اصل دے کاروبار بڑے مندے تھی چکے ہن۔ اتنی گرمی، اتنی گرمی کہ کاروبار اتنے مندے ہن کہ گاہک ہی کونی۔ جیویں سامان بݨینے اونویں بھڄ کے پئے، جیویں سامان بݨینے اونویں بھڄ کے پئے، ایندا کیا حل ہے؟ کل روڈ دے اتے میں پوسٹاں پڑھدا ٻیٹھا ہمی، انہاں آکھیا روڈ دے اتے بندے ہی کونی، کاروبار والے پریشان ہن، دکاناں والے اتنا اتنا پیسہ بنھی ٻیٹھے ہن، ریڑھیاں والے شودے ویندن، اتنا پیسہ بنھ کے ویندن، او ہی شودے پریشان ہن بھئی کاروبار کونی۔ اڳے بزرگ آہدے ہن بھئی بندہ ہک کماوے تاں اٹھ کھاندے ہن، لیکن اڄ کل دا جیڑھا دور آ چکا ہے نا، اٹھ کماون تے اٹھے دے اٹھے کھاون۔ کیونکہ مہنگائی ایݙی ہے کہ بھائی جان، 1000 روپے اگر کماؤ نا، تاں 1000 روپے کماوݨ نال میں تاں آہدا نظام نہیں چلدا۔ پئے کہ اتنی گرمی ہے نا کہ تہاݙی سوچ دھوپ دے اتے نا بالکل کھڑا نہیں ویندا، بالکل لے کے متھے دے اتے تے منہ دے اتے سارا پسینہ ہے۔ اڄ کم سے کم، کم سے کم 48 سینٹی گریڈ، 50 سینٹی گریڈ دے اتے نا ݙسا نے بھائی نا اڄ گرمی ہے۔ تاں یقین کرو کہ 6 the time تھیندا پئے کہ اتنی گرمی ہے، حالے تک پسینہ سر توں لا پیراں تک ویندا پئے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد و آل محمد۔ بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ تاں بھائی بالکل ولاگ بڑا لیٹ شروع کریندے پئے، ایں وجہ توں کریندے پئے کہ اتنی گرمی ہے نا کہ تہاݙی سوچ دھوپ دے اتے نا بالکل کھڑا نہیں ویندا، بالکل لے کے متھے دے اتے تے منہ دے اتے سارا پسینہ ہے۔ اڄ کم سے کم، کم سے کم 48 سینٹی گریڈ، 50 سینٹی گریڈ دے اتے نا ݙسا نے بھائی نا اڄ گرمی ہے۔ تاں یقین کرو کہ 6 the time تھیندا پئے کہ اتنی گرمی ہے، حالے تک پسینہ سر توں لا پیراں تک ویندا پئے۔ تاں گرمی، اللہ مولا کول ایہا دعا ہے کہ سوہݨی بارشاں ݙیوے، رحمت دیاں بارشاں ݙیوے۔ تاں الویندا نہیں، بڑی گرمی ہے۔ تاں وچوں اندھاریاں کوئی ہفتہ ݙیڈھ آندیاں رہن کٹھے۔ ہݨ جو ماریاں نے او ختم تھئیاں ہن، تاں ہݨ کوئی نہ بارش ہے، نہ اندھاری ہے، نہ کش ہے۔ چلو اندھاری نال ݙینہہ شینہہ ٹھر ویندا ہئی۔ بدل اڳوں، سورج دے اڳوں ایویں پچھاواں تھی ویندا ہئی تے سوہݨی جئی نا موسم بݨ ویندا ہئی۔ تاں بھائی، ایں ڳالھ توں علاوہ اڄ قل خوانی دا جلوس ہے، 12 محرم ہے اڄ۔ تے جلوس تے وی ونڄݨا ہے، تھوڑی دیر تک جلوس تے ویندے ہیں، گرمی بہت زیادہ ہے۔ موٹر سائیکل تے ہݨے آیا تاں بے ہوش تھی ڳیا میں، ہݨے آیا وݙی اڄ میں سم کے آیا تاں کوئی گھر سکون لڳدا ہے۔ اے سی تے ستے رہنا، اوندے تے کوئی گزارا لڳدا ہے، ایندے تے تاں کوئی گزارا نہیں۔ تے ݙیکھو کیا اے ولاگ بݨاؤں، ایں وجہ توں نا اچھا، یوسف مستوئی کوں سݙینے، اوندے کوئی حالات بڑے اوکھے ہن، کیونکہ حالات اوں شودے دے ایں اوکھے ہن کہ سائیڈ تے ہووے تاں اللہ اوکوں چنڳی روزی ݙیندا ہے، کاریگر وی ہے۔ تاں اوکوں فون شون آندے کھڑن سائیٹاں دے اتوں کہ بھئی ساݙے نال کم شم کرو۔ اللہ کرے اوندا کم شم جلدی لڳ ونڄے، بہت پریشان ہے، لیکن شودا دل دا ماڑا نہیں، بہت چنڳا ڄݨا ہے۔ تے نیاز دے وچ وی بہت سارے بندہ پیسے رلائے ہیں۔ اللہ مولا انہاں دے رزق وچ اضافہ فرماوے، اللہ انہاں کہیں دا محتاج نہ کرے۔ اوندے علاوہ ہک اوندا ٻیا بھرا حاجی عمران، جیڑھا میرا ویڈیو بݨیندا ہئی، اوں شودے وی بڑی امداد کیتی ہے، ٻئے چھوہراں وی بہت ساری امداد کیتی ہے۔ یاری دوستی دے وچ نا شودے نہ نہیں کریندے، اللہ انہاں کوں آباد رکھے، خوش رکھے۔ تے انشاءاللہ اساں وی نہ چھڑیسوں، پوری زندگی وعدہ رہ ڳیا، اللہ مولا برا وقت نہ آݨے۔ مالک کول ایہو دعا ہے کہ اساں وی انہاں دے نال ایویں شانہ بشانہ کھڑے رہسوں۔ تاں اوندی، یوسف مستوئی دا کم لڳ ونڄے، اللہ کرے، او آہدے بھئی میں سعودیہ وینداں، اللہ کرے اوندا سعودیہ والا کم لڳ ونڄے۔ ٻہوں وݙی منت منی کھڑے، او 10 محرم کوں ݙسیسوں انشاءاللہ، پورا سال دے وچ او نہ ݙسیندے تے انشاءاللہ 10ویں محرم یا 8، 9 محرم کوں تہاکوں نا لازمی ݙسیسوں بھئی اوندی کیا منت ہے تے اوں کیا منت ݙتی ہے۔ تاں بھئی ویندے ہیں اپݨے جلوس تے، زیارت کریندے ہیں، زیارت کرݨ توں بعد ملدے ہیں اپݨے یوسف مستوئی کوں کال کریندے ہیں، ہک ݙو ٻئے چھوہر کوں کال کریندے ہیں، مل ڳئے تاں اتھاں ویندے ہیں۔ تاں شغل میلہ لیندے ہیں۔ بالکل موسم والے پاسے تاں کوئی اپڈیٹ کونی وے، بالکل بدل صاف، سورج دے سامݨے کش وی کونی کلیا۔ تاں اللہ کرے، اللہ پاک رحمت دی بارش ݙیوے۔ اے گرمی برداشت نہیں تھیندی ہݨ۔ وچوں تاں موسم صحیح رہ ڳئے، صحیح رہ ڳئے۔ پئی ہے ہݨ گرمی تاں پئی ہے، تاں ہݨ تاں بس بے ہوش ہے گرمی کوں۔ چلو ملدے ہیں، ویندے اپݨے یاراں دوستاں کول۔ فائنلی اپݨی دکان تے پہنچ چکے ہیں تے اتھاں ڳئے ہیں پہلے پیزے والے کول، پیسے کوئی نہ ہن۔ پیسے دا پہلے رولا پیا رہے، بڑے دور دور تک کالاں کیتیاں سے پیزے واسطے۔ پیزا نہ گھن سڳے، لیکن گھدا ہیسے تاں بڑا اوکھے اوکھے پیزا ملے۔ چلو، ݙوجھی ڳالھ اے ہے کہ طبیعت بڑی ناساز ہے، بالکل جسم دے وچ درد ہے، سر وچ درد ہے۔ جیڑھے ویلے میں پہلے ولاگ آ کے سٹارٹ کیتا، بالکل طبیعت فریش فریش ہے۔ ولا جیڑھے ویلے میں ٻیا پارٹ چاوݨ آئی، ٻیا پارٹ چاوݨ واسطے میری طبیعت بڑی خراب تھی ڳئی۔ اتنا بخار آلی کار، جسم وچ درد، سر وچ درد۔ ہݨ ولاگ ایویں سدھا ہتھ اُتا کریندا میں تاں ٻانہہ ݙکھدی ہے، نال جسم ݙکھدا ہے، کھڑا نہیں تھیندا، ہلویندا نہیں ہے۔ ایں وجہ توں بھائی جان، رات دا ولاگ تھوڑا بݨاوݨا ہئی، او نہیں بݨیا۔ میں آکھیا چلو فجر نال بݨیساں، تھوڑا فجر نال سٹارٹ کریساں۔ تاں بھائی، اصل تے مسئلہ اے ہے کہ بندہ تھکاوٹ ہی ودا ہووے، جسم وچ درد پوندا ہے، سر وچ درد ہی پوندا ہے، کیونکہ ݙاہویں دا جگراتا ہئی، ولا اوندے بعد ݙینہہ دا ولا ٹرنا پھرنا، ماتم نال ولا بندہ تعزیاں کوں مونڈھا ݙے کے امام دی ٹٻی تک ونڄݨا، ولا آٹومیٹک بندہ نا تھک ویندے۔ تاں ایں وجہ توں نا جسم وچ، اے ہر سال دی میری ڳالھ ہے، تے ہر سال اگر ایویں کرو نا، طبیعت لازمی خراب تھیندی ہے۔ تاں بس اللہ پاک کول ایہو دعا ہے کہ اللہ پاک سوہݨی صحت ݙیوے تے ہر قسمی بیماری توں بچاوے۔ ہر جتنے دوست احباب ہن، مسلمان ہن، بھرا ہن، جتھاں جتھاں وی ہن، اللہ پاک انہاں کوں سوہݨی صحت ݙیوے، ہسدا وسدا آباد رکھے، خوش رہون۔ تاں بھائی، رات والی ڳالھ اے ہے کہ پیزے دے پیسے کونا ہن، تھوڑا مسئلہ ہئی۔ میں انہاں کوں آکھیا بھئی میݙے کول تاں ہیوے کونا، آپ تساں رلیندے وے تاں آپ رلاؤ تے کھاؤ، میں ڄلساں سہی، تہانوں کھاساں ہکو جیہاں ٹکڑا۔ لیکن انہاں آکھیا توں نال ڄل، انہاں شودے نال ڳئے، میں 120 روپے ݙتے، شودا 1400، 1500 روپیہ بھرا، میکوں شرم آندی ہے۔ اللہ پاک انہاں کوں سلامت رکھے، خوش رہوے۔ او وی شودے میݙے نال دے مزدور ہن۔ اصل تے کاروبار بڑے مندے تھی چکے ہن۔ اتنی گرمی، اتنی گرمی کہ کاروبار اتنے مندے ہن کہ گاہک ہی کونی۔ جیویں سامان بݨیندے اونویں بھڄ کے پئے، جیویں سامان بݨیندے اونویں بھڄ کے پئے۔ ایندا کیا حل ہے؟ کل روڈ دے اُتے میں پوسٹاں پڑھدا ٻیٹھا ہمی، انہاں آکھیا روڈ دے اُتے بندے ہی کونی، کاروبار والے پریشان ہن، دکاناں والے اتنا اتنا پیسہ بنھی ٻیٹھے ہن، ریڑھیاں والے شودے ویندے ہن، اتنا پیسہ بنھ کے ویندے ہن، او ہی شودے پریشان ہن بھئی کاروبار کونی۔ پر مالک دی ذات آسانیاں پیدا کرے، جتنے دوست احباب ہن، اللہ پاک انہاں کوں حلال رزق عطا فرماوے، خوش رہون، کہ انہاں کوں اے مشکل نہ ݙیوے پیسہ والے پاسوں، کیونکہ ہک بندہ کماوݨ والا ہوندے تے چار بندے کھاوݨ والے ہوندے۔ تاں اڳے بزرگ آہدے ہن بھئی، بندہ ہک کماوے تاں اٹھ کھاندے ہن، لیکن اڄ کل دا جیڑھا دور آ چکا ہے نا، اٹھ کماون تے اٹھے دے اٹھے کھاون۔ کیونکہ مہنگائی ایݙی ہے کہ بھائی جان، 1000 روپے اگر کماؤ نا، تاں 1000 روپے کماوݨ نال میں تاں آہدا نظام نہیں چلدا۔ جیندے وچ ݙودھ وی گھنݨا ہے، ٻالݨ وی گھنݨا ہے، چینی وی گھنݨی ہے، اٹا وی گھنݨا ہے۔ خاص طور تے انہاں دا آہدا ٻیٹھاں جیڑھے مزدور ہن، جیڑھے ہݨ زمیندار ہن، انہاں واسطے تاں کوئی فرق نہیں پوندا۔ پتہ اوکوں لڳدا ہے جیڑھا غریب ہک مزدوری کریندے حلال دی، اگر یقین کرو ہک ݙیہاڑ دی چھٹی تھی ونڄے، بندہ بڑا پچھاں لڳا ویندے۔ تاں اللہ پاک کول ایہا دعا ہے کہ مالک دی ذات ساݙے پاکستان کوں زندہ باد، او دن دگنی رات چگنی ترقی ݙیوے تے ہمیشہ ایکوں ہسدا وسدا آباد رکھے۔ پاکستان زندہ باد۔ تاں بھائی ولاگ دا اتھے اینڈ کریندے پئے۔ اگر ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی ہووے تاں ساݙے چینل کوں سبسکرائب کرائے، سوہݨا جیہا کمنٹ ݙیوائے۔ انشاءاللہ اڄ توں بعد پراپر ولاگ بݨیساں رہندا، لیکن آواز تہاکوں میݙی ݙسیندی ہوسی کہ نہ، میݙی آواز وی خراب ہے، میݙی طبیعت بالکل ٹھیک کونا ہے۔ منہ دے اُتے داݨے نکلے پئے ہن، ایں سائیڈ دے اُتے ݙاڑھی والے پاسوں اے اتھاں۔ تاں ٹھیک ہے، ویڈیو دا اتھے اینڈ، انشاءاللہ ملدے ہیں نویں ولاگ دے نال۔